حتیٰ تسکن ارضک وتمتعہ۔ یا رب محمد، فاطمۃ اغیثی۔ اے رب جہاں، پنجتن پاک صدقہ، اس قوم کا دامن غمِ شبیر سے بھر دے۔ بچوں کو عطا کر علی اصغر کا تبسم، بوڑھوں کو حبیب ابن مظاہر کی نظر دے۔ آمین آکھی کرو۔ تہاݙے واسطے دعا پیا منگداں۔ گھروں جو ٹر آئے ہو حسین دی مجلس وچ، سنی شیعہ، اے وݙا دربار کریم کربلا دا۔ جھولیاں پھیلا کے محمد دے پتر دی مجلس وچ سوالی بݨ کے ٻیٹھے کرو۔ بہت بڑا واسطہ پیا ݙینا۔ مولا تجھے زینب کی اسیری کی قسم۔ اللہ اس بی بی the واسطہ رد نہیں کردا۔ جی بسم اللہ کراں۔ مولا تجھے زینب کی اسیری کی قسم، بے جرم اسیروں کو رہائی کی خبر دے۔ غم کوئی نہ دے ہم کو سوائے غمِ شبیر، شبیر کا غم بانٹ رہا ہے تو ادھر دے۔ الٰہی آمین۔ صلوات سارے حضرات بلند آواز دے نال پڑھو بابا۔ مجمع کافی ہے، اپݨے آپ نوں تھوڑا نہ سمجھو، اچی آواز دے نال صلوات پڑھو۔ بسم اللہ کرو۔ میں دعا کرداں، تساں سنیاں شیعاں دا، مومناں مکانیاں دا، اس پاک مجلس اچ ٹراوݨ دا، مولا ولی العصر صاحب الزمان، اللہ دی لامحدود سلطنت دا عدیم النظیر شہزادہ، عسکری بادشاہ دے ویہڑے دی رونق، مخدومۂ کونین دا سوہݨا لال، باغ امامت دا 12واں پودا، آسمان ولایت دا 12واں ستارہ، یعنی قائم آل محمد تہانوں اجر کثیر عطا فرماوے۔ او جائیں وسن، او ویہڑے وسن جتھے پاکاں دا ذکر ہووے۔ منبر توں ٻہوں دور ٻیٹھے ہو، جگہ خالی ہے۔ ہݨ انہاں دریاں نوں میں سݨاوݨا ہے، انہاں کولوں داد لینی ہے، انہاں نوں بلاوݨا ہے۔ میں آیا تاں تہاݙے واسطے ہاں۔ ہک منت ہے، اپیل ہے، حسین دا مداح خوان ہاں، تہاݙا مہمان ہاں، مہمان نواز لوگ، قدردان، معرفت آلے، حسین دے نوکر سنی شیعہ ٻیٹھے ہو، تے انج ہتھ ٻنھ کے اپیل پیا کرداں، دو دو قدم نیاز حسین اڳے آؤ۔ جیڑھے ٻہوں پچھاں ٻیٹھے ہو بھائی، نہ میری کائی تہاݙے تک پہنچݨی ہے تے نہ تہاݙی داد، دعا، صلوات میرے تک پہنچ۔ بانی آ ڳیا کہ بانی اساں آپ ہی ہیں۔ مدت توں ڈیوٹی کرݨ لڳا ہے مجلس پاک، بڑا پیار کردا ہے میرا پیارا بھائی مخلص عزادار ہے بھائی طاہر عباس۔ مولا اس نوں نال ٻچیاں دے، بھراواں دے، خاندان، وسیب، وطن نال مولا آباد رکھے۔ تھوڑا تھوڑا ہݨ ٻولݨا ہی ہے، کیونکہ تہاݙا ٻولݨ ذاکر، مولوی، واعظ، خطیب، مقرر دے حق اچ تائید ہوندی ہے۔ مجلس دا جتنے تائیں ماحول نہ بݨے نا، پڑھݨ والے کوئی جیݙا وݙا عالم ہووے، کوئی خطیب مقرر، کوئی جیݙا وݙا سلطان ذاکر ہووے، او کجھ ہی نہیں پڑھ سڳدا۔ تساں چپ چا کرو تاں ذاکر جیویں آندن اونجے لڳے ویندن۔ تے اس اچ کوئی شک نہیں، تہاݙا اتھے آ کے ٻہہ ونڄݨ بھی ساہ ساہ نال نیکیاں۔ اے جنت اچ آئے ٻیٹھے ہو۔ جنت آہدے ہی اس نوں ہن جتھے جنت دے وارثاں دا تذکرہ ہووے۔ تے جیڑھا تہانوں اساں ٻلائینے ہیں، عبادت دا درجہ ودھدا ہے۔ نمازی بندے میرے سامݨے ٻیٹھے ہن، کثرت نال سنی بھرا ٻیٹھے ہن۔ اساں ہکے گھر دے نوکر ہیں۔ ݙیکھو، دو رکعت نماز تساں گھر پڑھو، دا ہور ثواب ہے۔ اوہے دو رکعتاں تساں مسجد اچ پڑھو، او دا ہور ثواب ہے۔ اوہے دو رکعتاں مولا پاک تہانوں حج تے لے ونڄے، اوہے دو رکعتاں تساں مسجد نبوی اچ پڑھو، او دا ہور ثواب ہے۔ اوہے دو رکعتاں تساں بیت اللہ کعبہ اچ پڑھو، او دا ہور ثواب ہے۔ اوہے دو رکعتاں کربلا معلیٰ پڑھو، او دا ہور ثواب ہے۔ نہیں، ہݨ ہتھ اتاں کرݨ لڳ ڳئے، لیکن ٻلیندے نہیں پئے۔ اڄ وی ٹی وی تے تصویر ہوندی ہے تے آواز چلی ویندی ہے۔ او کم نہ کرو، ٻولو تے عبادت دا درجہ ودھاؤ۔ مہربانی بابا جی، سلجھے ہوئے بندے میرے سامݨے۔ علی، یا علی، یا علی، علی۔ اس اپݨی ہݨ ڈیوٹی کر لئی ہے۔ نعت پڑھاں، جو کجھ حکم کرسو میں حاضر ہاں۔ کیویں ٻولو سہی، نعت آکھو، مولود آکھو، قصیدہ آکھو۔ اچھا، چلو، میں نوکر ہاں تہاݙا۔ حق کی صحیح آواز ہے مجلس حسین کی۔ پہلے میں مجلس دی حقیقت ݙس لواں۔ اساں لوگ کروڑاں روپے جو خرچ کردے ہیں، کوئی ٹرݨ پھرݨ واسطے اتھے آنے ہیں؟ ٻولو۔ کوئی ہک ٻئے کولوں حال حوال ونڈݨ واسطے اتھے آنے ہیں؟ آ مجلس دی حقیقت سݨ، بہت بڑا عمل ہے ذکر حسین۔ حق کی صحیح آواز ہے مجلس حسین کی، بخشش کا ایک راز ہے مجلس حسین کی۔ اس کو خلوص دل سے سنا کر تو بیٹھ کر، مومن تیری نماز ہے مجلس حسین کی۔ نعرے والی ڈیوٹی نال نال کریندے ہوئے آئے۔ مہربانی، میں مزاجاں توں واقف ہاں، جو کجھ تساں سݨدے ہو میں او پڑھساں۔ سنی شیعہ ہکے گھر دے نوکر ہیں۔ او دور گزر ڳیا ہے جݙاں لوگ آہدے ہن مجلس وچ نہ ونڄے آئے، نکاح ترٹ ویندا ہے۔ آہدے ہن نہ، ݙرائیندے ہن۔ ہائے ہائے، جیڑھے سنی بھرا ٻیٹھے، مولا دی قسم ہے، شیعہ نالوں زیادہ عقیدت رکھدن حسین بادشاہ نال میرے سنی بھرا۔ اساں ہکے گھر، میں پورے ملک جملہ پڑھیا ہے، کراچی توں پشاور تک اے جملہ پڑھیا ہے۔ طاہر بھائی، جیڑھا عاشق رسول ہے، او عاشق حسین ہے، تے جیڑھا عاشق حسین ہے، او عاشق رسول ہے۔ سنیاں بھراواں دے اڳوں میں ہتھ ٻنھ کے اپیل پیا کرداں، تساں ساݙے بھرا ہو، سکے مترے نے، اساں ہکے گھر دے نوکر ہیں، کہیں دی نہیں نبھدی حسین بغیر۔ میں تہاݙے اتے سوال کرداں، جیڑھا بندہ ݙرائیندا ہئی، او تاں دور گزر ڳیا ہے۔ ہݨ ہر کوئی بیدار ہے، ہر بندہ شعور رکھدا ہے۔ طاہر بھائی، سنیاں بھراواں دے اڳوں اپیل کرداں، جیڑھا بندہ آہدا ہے نکاح ترٹ ویندا ہے، تساں مدت توں ذکر سݨݨ لڳے ہو، چلو پچھلیاں مجلساں نوں چھوڑو، اے 11 وڄے دی مجلس شروع ہوئی ہے۔ ہر ذاکر بانی دی حیثیت، اے پیار اتنا کردا ہے تے اساں بانی بݨ کے آنے ہیں۔ 11 وڄے دی مجلس شروع ہوئی ہے تے ہݨ 2:30، 2:45 پئے ہوندن۔ ٻولیا ہے، سنیاں بھراواں نال ڳل ہے۔ اے 3 گھنٹے 4 ہو ڳئے تہانوں اتھے مجلس سݨدے ہاں۔ اللہ دے ناں تے ݙسو، کہیں بندے دے نکاح دا کوئی کڑاکا سݨیا نے؟ ہائے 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 ہائے۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے بابا جی۔ اے اوہدی چالاکی آئی۔ نہ مجلس وچ ویسن، نہ پتہ لڳسی حسین کون ہے، یزید کون ہے، حق کیا ہے، باطل کیا ہے۔ اوئے حسین نوں ہندو من ڳئن۔ ہندو من ڳئے۔ دلو رام کوثری، چار جملے میں پڑھنے، اپݨے میں سنیاں بھراواں واسطے اڄ مجلس پڑھواں۔ میں حافظ آباد دے علاقے محرم پڑھیا طاہر بھائی، تے اتھے کوئی چار ٹبر سیداں دے آن، باقی پورا پنڈ اہل سنت جماعت دا۔ میں مجلساں 10 پڑھیاں۔ 11 آلے دے سیداں دے ݙیرے تے او سارے سنی بھرا آئے ہوئے ہن۔ انہاں آکھیا، آئندہ سال اس بندے نوں نہ سݙیو تاں اساں امام کوٹ ہی نہیں آوݨا۔ او بابا، سنی شیعہ ہکے گھر دے نوکر آئے، ہندو من ڳئے، توں کلمہ گو ہے۔ دلو رام کوثری کون ہے؟ بھائی، مظلوم دا مداح خوان ہے۔ ہندو ہر وقت حسین، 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 حسین کر کے روویا۔ شاعر ہائی۔ مسلماناں اس تے سوال کیتا ہے۔ سوال کرݨ دا تاں انہاں نوں ول آندا ہے نا۔ چنڳے بندے تے بھیڑا سوال کریندے۔ مسلماناں دی سمجھ ہی نہیں آئی اڄ تک۔ آ کے آکھݨ لڳے، توں ہندو ہو کے حسین حسین کیوں کرنا ہے؟ ہو سکے تے تہانوں تکلیف کیڑھی ہوندی؟ حسین حسین میں کرنا، میں ہندو ہاں۔ اے آہدن، اوئے حسین حسین کرن، سنی کرن، شیعہ کرن، مسلمان کرن، تیرا کیا تعلق ہے حسین دے نال؟ مولا دی قسم ہے، ہندو انہاں جواب نہیں، منہ تے تماچا ماریا۔ آکھݨ لڳے، ڳل سݨو، میرا کسے مسلمان نال کوئی تعلق نہیں، کسے سنی شیعہ نال کوئی واسطہ تعلق نہیں، کسے مسلمان نال میرا کوئی تعلق نہیں، میں تاں اپݨے محسن دا شکریہ ادا ودا کردا۔ میں تاں اپݨے محسن دا شکریہ ادا ودا کردا۔ آکھݨ لڳے، تیرے اتے کیڑھا احسان ہے حسین دا؟ حسین دا شکریہ ادا کرن، مسلمان کرن، انہاں دے نبی دا پتر ہے۔ آکھݨ لڳا، ڳل سݨو، میرا محسن ہے حسین، میرے گھر اچ ہن چار رشتے، دھی دا، بھیݨ دا، ماں دا، بیوی دا۔ جݙاں شام دے ٹائم میں گھر اچ پہلا قدم رکھنا، مینوں پک ہو ویندا ہے، اے میری دھی ہے، میری بھیݨ ہے، میری ماں ہے۔ حسین رشتیاں دی پہچان کروائی۔ اے انج سݨیا کرو۔ واہ بھائی واہ، سبحان۔ بسم اللہ جی۔ انہاں مجلساں دا کوئی مقصد ہے، پیغام ݙیوݨا چاہیدا ہے۔ انہاں آکھیا، اپݨا تعارف کرا۔ مسلماناں، بھائی جان، مسلمان ہندو نوں آہدے پئن تے ہندو دا جواب سݨنا ہے۔ توں اپݨا تعارف کرا، توں کون ہے؟ ہر وقت حسین، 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 حسین کر کے روندا ہے، حسین دی شان بیان کردا ہے۔ اے ویکھ کے آکھݨ لڳا، ڳل سݨو، ایک بندہ ہوں صاحب توقیر نہیں، تقریر میری قابل تحریر نہیں، ہے نام دلو رام تخلص ہے کوثری، ہندو ہوں مگر دشمن شبیر نہیں۔ جیو، اے دھرتی آباد رہے، جتھے سنی شیعہ حسین دا شکریہ ادا رل کے کردے ہو، تہاݙیاں نسلاں آباد رہن۔ مولا تہانوں کہیں دا محتاج نہ کرے۔ میرا ارادہ کچھ ہور ہا، میرے پیارے بھائی نے حکم کیتا، بھائی سانوں نعت سݨا۔ نعت پڑھ ݙینے ہیں۔ اے سارے محمد ہن، جیندی تعریف کریے چا۔ دل میں چاہت ہے پیمبر کی تو دوزخ کیسی؟ دل میں چاہت ہے پیمبر کی دوزخ کیسی؟ پھر سر حشر یہ رحمت کا لبادہ کیا ہے؟ اے فرشتو، میرے اعمال نہ دیکھو، ٹھہرو، پہلے پوچھو کہ محمد کا ارادہ کیا ہے؟ میں اڄاں نعت پڑھی نہیں، بھائی نے حکم کیتا ہے نعت سݨا۔ ڳل سݨو، ہر کوئی شریکاں آلا ہے، اے ساریاں دا سردار ہے۔ نعت انجے سݨنی ہے جیویں قصیدے سݨدے ہو۔ اے نہ ہووے پتریر تے میں کلھے رہ ونڄی۔ سارے عاشقان رسول ہو، سارے عاشقان حسین ہو۔ پاک نبی احمد مختار، نبیاں دا سلطان، فخر کون و مکان، مظہر ذات یزدان، نور ظہور ازل، شعاع بے مثال لم یزل۔ پاک محمد احمد مختار جݙاں معراج توں واپس آئے، لوگ ٹردے ہوئے پاک نبی دا سلام کیتا۔ بابا جی، تائید فرمیسو، جیڑھے چٹیاں داڑھیاں والے بزرگ بیٹھے ہو، پاک نبی دے انہاں سلام کیتا، سوال نہیں نے کیتا۔ ٹردے اتھے آئے جتھے پاک نبی دی نعلین پئی آ۔ انہاں نبی دی نعلین تے بابا جی سوال کیتا، آکھݨ لڳے، توں جو عرشاں تے ڳئی ہیں۔ ادھرلے پاسے آلیاں، تساں ہی ٻولو آ۔ نبی دی نعلین ٻول پئی ہے۔ نبی دی محبت اچ، نبی دے پاک ذکر اچ پتھر ٻولیندن، تساں تاں حلالی موالی بیٹھے ہو۔ اور نہیں ٻولے پتھر؟ اور جس جس پتھر گواہی ݙتی ہے، کوئی یاقوت بݨے ہے، کوئی فیروزہ بݨے ہے، کوئی عقیق بݨے ہے، جیڑھے چپ رہن سڑکاں تے ہݨ تائیں کٹیندے پئن۔ بسم اللہ، بسم اللہ۔ نبی دی نعلین تے انہاں سوال کیتا، توں جو عرشاں تے ڳئی ہو، سانوں عرشاں دا حال سݨا۔ تساں ذاکراں مولویاں دی زبانی معراج سݨدے ہو، نبی دی نعلین جیڑھی نعت پڑھی تے معراج ݙسیاس نا، او سݨاواں تاں۔ مٹھے مدنی دی عظمت تے سارے حضرات بلند آواز نال صلوات۔ او نعلین میں سݨ عربی دی، او میں عرش معلیٰ ویکھ آئی آں۔ چلو نعرہ نے مریندے، ہک واری آکھو چا سبحان اللہ۔ راضی بیٹھا ہے؟ دعا کر۔ مہربانی سائیں، مہربانی۔ جنت جیسا ماحول بݨ ڳیا۔ نبی دی نعلین ڳل کیڑھی کیتی؟ نعلین میں سݨ عربی دی، او میں عرش معلیٰ ویکھ آئی آں۔ نعلین میں سݨ عربی دی، او میں عرش معلیٰ ویکھ آئی آں۔ نعلین میں سݨ عربی دی، او میں عرش معلیٰ ویکھ آئی آں۔ ݙس سڳدی نہیں میں احمد دا، جیڑھا عرش تے رتبہ ویکھ آئی آں۔ واہ بھائی واہ۔ بسم اللہ کراں۔ مہربانی۔ اے نویکلی نیاز احمد مختار دی، محبوب خدا دی۔ مولا پاک سلامت رکھے، ہمیشہ آباد رہو۔ بہت پیارا شعر۔ انہاں آکھیا، عرشاں تے جو ڳئی آویں، کوئی عرشاں دا حال سݨا۔ بھائی اختر عباس نبی بیٹھے ہو، پاک نبی دی نعلین انہاں نوں جیڑھی ڳل سݨائی، معراج سݨایا، عرشاں تے جو ڳئی آویں، کوئی حال سݨا۔ نبی دی نعلین۔ انہاں دے مخاطب ہو کے ڳل کیڑھی کیتی؟ عیسیٰ موسیٰ جرجیس، کر سڳدے نہیں میری ریس۔ عیسیٰ جرجیس، کر سڳدے نہیں میری ریس۔ میکوں چمدا رہے ادریس، وچ قدماں دے میں بختاں دا بے مثل ستارہ ویکھ آیاں۔ سبحان اللہ۔ سید، بسم اللہ کرا، بسم اللہ کرا۔ مولا زندگیاں دراز کرے۔ امام حسین تہانوں کہیں دا محتاج نہ کرے۔ بسم اللہ، بسم اللہ۔ سلامت رہو۔ ہݨ نبی دی نعلین جیڑھی نعت پڑھی، نعت سݨائی، احمد مختار دی شان، نبی دی نعلین، انہاں دے مخاطب ہو کے ڳل کیڑھی کیتی؟ تہاکوں وکھری نعت سݨاواں، لکھ واری صدقے جاواں۔ صدقے جاواں، تہاکوں وکھری نعت سݨاواں، لکھ واری صدقے جاواں۔ ہک راز توں پردہ چاواں، بس ہتھ تائیں ڳل مک نہیں ڳئی۔ او میں ہور نظارہ ویکھ آیاں۔ بس ہتھ تائیں ڳل مک نہیں ڳئی۔ نبی دی نعلین آہدی ہے، ہک راز توں پردہ چاواں۔ عقیدے والا بندہ میرے نال ٻیٹھا ہے، بڑا تاریخ نال واسطہ ہے اس دا، بھائی اختر عباس، او وی تائید کرسن۔ نبی دی نعلین آکھیا، ہک راز توں پردہ۔ طاہر بھرا شعر سݨنا ہے، پنجاں قصیدیاں جتنا اے نعت دا شعر۔ راز توں پردہ کیویں چایا ہے؟ نبی دی نعلین آکھیا، راز توں پردہ چاواں۔ او راز کیڑھا؟ نبی دی نعلین ڳل کیڑھی کیتی؟ آواز جو اندروں آیا، آیا، آواز جو اندروں آیا، میکوں لے جا آیا، آقا ول قدم ودھایا، جے من ونڄو تاں معراج اتے، او حیدر دا چہرہ ویکھ آیاں۔ واہ بھائی واہ، مہربانی بھائی، مہربانی سئیں، مولا تہانوں سلامت رکھے۔ ہݨ اس بادشاہ دی عظمت دا قصیدہ، جیندے بارے پیغمبر خدا دا فرمان ہے، اپݨیاں مجلساں نوں خوبصورت بݨاؤ، زینت بخشو میرے بھرا علی ابن ابی طالب دے فضائل اور ذکر دے نال۔ جیندے ذکر بغیر نہ کوئی محفل مکمل ہے، نہ کوئی مجلس مکمل ہے۔ جلے چپ کریندے ہو، نہ پڑھݨ والے دا ہاں لہہ ویندا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ احمد مختار دا فرمان، اپݨیاں مجلساں نوں خوبصورت بݨاؤ، زینت بخشو میرے بھرا علی ابن ابی طالب دے فضائل اور ذکر دے نال۔ وہ شخص دو جہاں کی بلاؤں سے دور ہے، وہ جس کے دل میں آل محمد کا نور ہے۔ نعرہ علی کا سن کے جل جائے جس کا دل، کچھ اور ہو نہ ہو، حرامی ضرور ہے۔ علی مولا دی عظمت تے صلوات۔ او ہر بشر دا پیار علی ہے، ہر بشر دا پیار علی، او ہر بشر دا پیار علی ہے، ہر بشر دا پیار علی، او ہر بشر دا پیار علی، او ہر بشر دا پیار علی ہے، ہر بشر دا پیار علی ہے، ہر بشر دا پیار علی ہے۔ جند علی توں واری ہے، ملا فرش توں عرشاں تائیں، سیداں دی سرداری ہے۔ سارے سارے ٻولو۔ زندگی میں بھائی، اے ہتھ سلامت رہون۔ بسم اللہ بابا جی، بڑا پیارا شعر سݨاوݨا چاہنا۔ پیر ایہو جیہا بݨا جیڑھا قبر اچ وی کم آوے، محشر اچ وی کم آوے۔ یعنی سیداں دے بوہے تے آ، آل محمد دے دروازے تے جھک۔ ہر بندے نوں پیر نہ بݨا۔ مولوی غلام عباس دیندار آہدا ہوندا، ایہو جیہا پیر نہ بݨا جیڑھا تیرے ونڄݨ توں پہلے آپ ٹنگیا کھلووے۔ سیداں نوں پیر من۔ میں سنیاں شیعاں دے پیراں دا تعارف کرواوݨا ہے۔ بار بار آہدا کھڑاں، سنی شیعہ ہکے گھر دے نوکر آئے۔ سنیاں شیعاں دے پیراں دا، طاہر بھائی، میں تعارف کرواوݨا چاہنا۔ بابا جی، ڳل مک ڳئی ہے تاں میں شعر پڑھ لواں۔ بسم اللہ، نوکراں، نوکراں، اپݨیاں نہ کیتیاں کرو، مجلس پاک دے وچ صرف ذکر سݨیا کرو۔ دنیا داری ختم۔ اس دروازے توں اندر صرف آل محمد دا تذکرہ ہووݨا چاہیدا ہے۔ ہو سڳدا ہے بھئی کوئی صلاح پئے کردے ہوون بھئی بشیر سالک نوں نیاز رکھیے یا نہ رکھیے۔ جو کوئی ایہو جہی صلاح ہے تاں بالکل کر لو، طاہر بھائی انہاں دی سݨے۔ میں سنیاں شیعاں دے پیراں دا تعارف پیا کرینداں۔ توجہ بابا جی، سنیاں شیعاں دے پیراں دا تعارف پیا کرینداں۔ ساݙے 12 امام، 12 دے 12 سید، 12 دے 12 معصوم، امام 12 قول ہک، امام 12 فعل ہک، امام 12 کردار ہک، امام 12 گفتار ہک، امام 12 خون ہک، امام 12 مصلیٰ ہک۔ ہݨ تاں ٻول۔ آہا۔ اڄ طاہر بھائی کوئی ماحول ہی ہور ہے، مولا ڄاݨدا ہے۔ کوئی اثر کوئی نہیں۔ جیڑھے آ ڳئے خلوص نال ٻیٹھے سݨدے۔ جنہاں اتھے سݨنا ہے، اتھے ہی تاں حسین دا ذکر ہے نا۔ جتھے جتھے کہیں دی ڈیوٹی ہے۔ اختر بھائی، سنیاں شیعاں دے پیراں دا تعارف پیا کرینداں۔ سید اتھے سامݨے ٻہہ کے اپݨی جد دی شان سݨ۔ اڳے دو سید ہو ڳئے، ہݨ میرے بعد اٹھیوݨی۔ میں سادات دی وکالت پیا کرداں۔ وکھیا طاہر بھائی، اٹھی کے نعرہ مریسی، میں سیداں دی وکالت جو پیا کرداں۔ سنیاں شیعاں دے پیراں دا تعارف سݨ۔ پہلا پیر محمد عربی، نبیاں دا سرمایہ ہے۔ ݙوجھا پیر علی ہے جیڑھا وچ کعبے دے آیا۔ کیݙے سوہݨے پئے لڳدے ہو یار، ٻلیندے ہوئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیو بابا جی، جیو بابا جی۔ محنت دا صلہ مل ڳیا۔ بسم اللہ کراں، بسم اللہ۔ انج تاں آکھو تاں میں نماشاں تائیں میں کھڑا رہساں۔ اپݨے محسن شاگرد the time ہی پڑھ ݙے۔ اچھا، حاضر بابا، آہدا پئین پڑھی رکھو۔ بس ٹھیک ہے، میں نوکر ہاں۔ تیرا تاں میں ٻہوں نوکر ہاں۔ میرا سکا بھرا ہے۔ طاہر نال مینوں بڑا پیار ہے۔ مولا دی زندگی دراز کرے۔ تساں ہی وسدے رہو، جنہاں ہݨ تائیں نہ نعرہ ماریا، نہ صلوات پڑھی ہے۔ ہک واری تاں ادوں اٹھی کے ہک بندہ نعرہ مراوے۔ مطمئن لڳا ویسا اڳلی مجلس۔ اے جی میں میرا بیٹا۔ حیاتی انہیں۔ ٻولو نعرہ میں مروینا۔ بسم اللہ۔ علی علی ہے نہ سوچا کر توں۔ جنہاں نہیں سݨیا مڑ سݨو۔ علی علی ہے نہ سوچا کر توں، یہ مشورہ ہے کہ ٹھیک ہو جا۔ قرآن پڑھ کے تو فیصلہ کر، علی کے دشمن پہ کر تبرا یا خود ہی اس میں شریک ہو جا۔ ہاں۔ نعرہ حیدری۔ یا، بسم اللہ۔ مولا ڈیوٹی قبول کرے بھائی۔ سنیاں شیعاں دے پیراں دا تعارف اختر بھائی۔ توجہ ہے؟ میں سنیاں شیعاں دے پیراں دا تعارف پیا کرینداں۔ پہلا پیر محمد عربی، نبیاں دا سرمایہ ہے۔ ݙوجھا پیر علی ہے جیڑھا وچ کعبے دے آیا ہے۔ منکر شاہ دا وجہ اللہ دا، منکر شاہ دا وجہ اللہ دا، تیری قسمت ماڑی ہے۔ جنت میرے پیر علی دی، کر دوزخ تیار۔ اوہ، جنت علی دے پتراں دی جاگیر ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیو، جیو بابا جی۔ مینوں بڑا لطف آیا کھلا ہے۔ جھوک وینس والے کدے کدے سݨدن۔ تساں داد ݙیوو تاں ذاکر نوں آسمان تے لے ویندے ہو، تساں چپ چا کرو تاں ذاکراں نوں گھر دا راہ ہی بھل ویندا ہے۔ اڄ سوہݨے موڈ اچ ٻیٹھے ہو، شالا نظر نہ لڳنے، کائنات دی قیمت دا شعر پیا پڑھداں۔ جملہ میرے سامݨے آ ڳیا شہید دا۔ میری ساری مجلس بھل ونڄے ہے۔ اے جملہ ہے شہید علامہ ناصر عباس ملتان۔ مولا درجات بلند کرے۔ اختر بھائی، اس سمندر نوں کوزے بند کیتا۔ کائنات دی قیمت دی۔ جملہ پلے نال بنھ لینا ہے۔ او پڑھدے آئن، گردے خراب ہوون، پاݨی نہیں پچدا۔ جملہ سݨیا ہے، گردے خراب ہوون، پاݨی نہیں پچدا، معدہ خراب ہووے، لنگر نہیں پچدا۔ بیٹا ٻہہ ونڄ، میرا وݙا جملہ ہے، میں پیغام پہنچا کے جا رہیا ہاں۔ ٻہہ ونڄ بیٹا، ٻہہ جا، اے پاݨی دی ڳل تاں کریندا کھڑا۔ گردے خراب ہوون، پاݨی نہیں پچدا، معدہ خراب ہووے بابا جی، لنگر نہیں پچدا، خون خراب ہووے، علی نہیں پچدا۔ اوہ، اللہ اکبر، اللہ اکبر، جیو، مل کے نعرہ حیدری۔ ہر کسے نوں حصہ خیرات مل ڳیا، میں مطمئن کھڑا، لیکن شعر پڑھنا بابا جی، تہاݙے کول دعا لوݨی ہے۔ 13 رجب، ڈھیر پڑھ ڳیا، ناراض نہیں ہوݨا، پچھلے مداح خوانو۔ اچھا، میں ساری زندگی پچھلے ذاکر دا زیادہ احساس کیتا ہے، مولا دی قسم۔ میں بڑا حساس جیہا ذہن ہے میرا، پچھلے ذاکر، میں اپݨی مجلس چھٹ ویندی ہے کئی بار، لیکن پچھلے نوں میں پریشان نہیں ہوݨ ݙتا۔ شعر میں پڑھنا ہے، 13 رجب۔ علی مولا کعبے چ آئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ علی مولا کعبے چ آئے، کون آیا؟ کعبے چ کون آیا؟ جس بادشاہ نوں پہلے آسمان تے عبدالولد آہدن، ݙوجھے تے بیت الولد آہدن، تریجھے تے عبدالصمد آہدن، چوتھے تے اسد آہدن، پنجویں تے ناصر آہدن، چھیویں تے ناظم آہدن، ستویں تے نادر آہدن، اہل آسمان والے شمسئیل آہدن، اہل زمین والے حمجئیل آہدن، لوح تے کموم آہدن، قلم تے منصوم آہدن، تورات وچ ایلیا آہدن، زبور وچ ابی آہدن، انجیل بری آہدن، قرآن وچ علی آہدن۔ مہربانی۔ کعبے چ پہلے علی دی پاک اماں، پھر علی آئے اللہ دے گھر وچ۔ اللہ دے دو مہمان بݨ ڳئے۔ سبحان اللہ۔ اس بے نیاز اللہ نے، پنجاں 12 چوݙاں دے خالق نے، بے نیاز اللہ نے روح الامین استاد الملائکہ جبریل نوں اللہ آرڈر کیڑھا ݙتا ہے؟ نوکر بݨ کے نوکر کر توں جڳ دیاں سلطاناں دی، تاکہ پورے کعبے اندر میرے دو مہماناں دی۔ ذات علی دی، بات علی دی، ذات علی دی، بات علی دی، رب نوں ڈھیر پیاری ہے۔ ہکو رزق ونڈاوݨ والا، کھاندی دنیا ساری ہے۔ اسے علی دے پتر دا کفن کوئی نہیں۔ میں صدقے ہو جاں۔ فضائل اپݨی مرضی نال سݨے ہی۔ بھیݨ بھرا دی غربت، ہتھ ٻدھی کھڑا۔ کوشش کریں۔ اپݨے نبی نوں اوندے مظلوم پتر دا پرسہ ضرور ݙیوے۔ جتھے کوئی مظلوم دی پھوڑی وچھیندا ہے، کوئی سنی ہے، شیعہ ہے، ملنگ ہے، ماتمی ہے، ذاکر ہے، عالم ہے، کوئی غریب ہے یا امیر ہے، ذکر دے وارث تشریف لے آندے ہن۔ مولا ڄاݨدے آدم توں لے کے عیسیٰ تک سارے نبیاں نال لے کے نبیاں دا سلطان پاک محمد اپݨے محسن پتر دا شکریہ ادا کرݨ واسطے آندے۔ 14 آندن، ہور کوئی آوے نہ آوے، شام وچوں پھپھی بھتری ضرور آ ویندی ہے۔ میری مخدومہ سیݨ تشریف لایا۔ مکاݨیاں توں مکاݨ جلدو ویݨ پڑھدا ہاں۔ میں غربت دا ہکو جملہ آکھیا ہے۔ بھائی جان اڳے فضائل آئی، ہر بندہ خوش ہو کے نعرے پیا مریندا۔ محترم، سادات دی غربت دا ہکو جملہ آکھیا نا، اول توں آخر تک، ذاکر صاحب توں لے کے او آخری بندے تک، ماحول مزاج تبدیل ہو ڳئے، ہر اکھ پر نم ہو ڳئی۔ رنی ہوئی اکھاں نال ہک دعا منگو، میں ویݨ پڑھدا۔ دعا منگو، شالا کہیں دھی دے سامݨے پیو قتل نہ ہووے۔ ہائے، ہائے، ہائے۔ بڑا نازک رشتہ ہے پیو تے دھی دا۔ بڑا نازک رشتہ ہے۔ ݙوجھی دعا ای منگو چا، شالا کہیں بھیݨ دے سامݨے بھرا قتل نہ ہووے۔ اگر تھک نے ڳئے، جھوک وینس آلیو، تریجھی دعا منگو، شالا کہیں ضعیفہ ماں دے سامݨے پتر قتل نہ ہووے۔ میرے سنی شیعہ بھراواں، حسین دے تریہے رشتے کربلا دے وچ موجود ہن۔ بزرگ ذاکر پڑھدے ہن، بقیع چھوڑ کے محمد دی زخمی دھی مقتل وچ آئی ہوئی آئی، حسین دی ݙکھی اماں۔ 70 قدم تے حسین دی ݙکھی بھیݨ عالیہ، اے انج سر تے قرآن چا کے آہدی رہی، ظالم نہ مار، میرا تسا بھرا ہے، او میرا غریب بھرا ہے، او میرا مظلوم بھرا ہے۔ کوئی ذاکر عالم پڑھدن، 14 قدماں دے فاصلے تے حسین دی دھی، کوئی ست قدم لکھدا ہے۔ اے وی جملہ شہید دا ہے، علامہ ناصر صاحب، مالک اس دے درجات بلند کرے۔ او پڑھدے ہن، قدماں دا پتہ کوئی نہیں، حسین دی دھی اتنا دور کھڑی ہئی جتھوں تائیں شمر دا ہتھ نہیں اپڑدا۔ او چھوٹیاں دھیاں آلے، اے کمینہ دو کم کردا، دھی دے سامݨے پیو نوں ضرب مریندا تے پیو دے سامݨے دھی تے ظلم کردا۔ میں صدقے ہو ونڄاں، کائنات دے وݙے ظالم نے کائنات دے وݙے مظلوم نوں، بابا جی، جݙاں چوتھی ضرب مارݨ واسطے اے خنجر انج ہوا اچ بلند کیتا ہے۔ پرسے دی خیرات پنے نہیں آہدے حسین۔ حسین دے تسے لب ہلن۔ محمد دا زخمی پتر، مہر نبوت دا سوار حسین، جیندے پینگھے دیاں ݙوریاں جبریل جھٹیندا ہا۔ شمر دے خنجر تلے حسین دے تسے لب ہلن۔ اکبر دا تسا بابا قاتل دے پاسے ویکھ کے اچا رنے، رو رو کے آہدے، کر قتل نہ سامݨے بھیݨاں دے، او کانڈھے کر کے خنجر چلائے، او میݙی دھی آ ڳئی ہے کول میݙے، نہ ہتھ زلفاں وچ۔ جی بابا، جی بابا۔ سید آہدا، اتھے میرا نانا محمد بوسے ݙیندا۔ ہک وال جھڑ پوے، میری ماں سارا سارا ݙینہ ویݨ کر کے روندی۔ جی بھائی، جی بھائی، نوکر۔ سید آہدا، کر قتل نہ سامݨے بھیݨاں وے، کانڈھ کر کے خنجر چلائے، او میݙی دھی آ ڳئی ہے کول میݙے، نہ ہتھ زلفاں، زلفاں جبا۔ جی بھائی، بسم اللہ۔ جی میں نوکر ہاں، نوکر ہاں۔ مظلوم دا عزادار ہے، اٹھی کے ماتم کر ڳیا، ویݨ وا سݨا۔ او دھیاں دے پردے ہونے، حسین مظلوم قاتل دے پاسے ویکھ کے آہدا ہے، کر قتل نہ سامݨے بھیݨاں وے، کانڈھ کر کے خنجر چلائے، او میݙی دھی آ ڳئی ہے کول میݙے، نہ ہتھ زلفاں۔ سینے تے ہتھ مار کے آکھ، ہائے حسین۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ رووݨ والی سطر۔ سید آہدا، کیوں لال عاشق کوں قتل کریندا ہے۔ آ ڳئی ہے، پتر دی موت مکائے۔ او میں کے کرݨا ہے اس دنیا تے جتھ نہیں عباس؟ سیداں دا غازی۔ جی بھائی جان، سیداں دا عباس۔ آ فرات چھوڑ، او میݙی غربت نے۔ آ میں دھی دے سامݨے کلھا پیا مرینداں۔ آ کن ٹر ڳئے۔ آخری وین بھائی، آخری وین۔ کافی پڑھ ڳیاں، ہتھ ٻدھی کھڑا پڑھݨ والے دے اڳے۔ ہک وین۔ چلدیاں رہیاں ضرباں، ݙیہدی رہی ہے حسین دے سینے تے سمݨ والی۔ بھائی جان، جݙاں اس کمینے 13ویں ضرب ماری ہے، میں سارا مضمون چھوڑ ݙتا ہے۔ ہݨ میں تہاݙے اتے سوال پیا کردا، حسین دا سر شمر کیویں چایا ہے؟ یا انج چایا سو؟ ٻولو۔ کیا انج چایا سو؟ جیڑھے مجلس تے سید ٻیٹھے ہو، ممتی ذاکر، اس کمینے اتھوں ہتھ پائے جتھے محمد بوسے ݙے۔ دھی جو ہا گو کم سن، دھی جو ہا جھولی ودھا کے پیو دے قاتل دے پاس پچھوں ٹر پئی وے، کیا دی مار تل ڳئی۔ میݙے بابے دے سر نوں انج نہ چا۔ ظلم نہ اتھے رکا ہے نہ مکا ہے، ظلم اتھوں شروع ہویا ہے۔ حسین دی شہادت توں بعد بزرگ مداح خوان پڑھدے ہن، شمر لعین عصمت قرآن توں غلاف لہایا ہے۔ ہائے ہائے ہائے، کئی آیاتاں زخمی ہوئیاں۔ اس کمینے دی دید حسین دی دھی دے دراں تے پئی۔ کون آیا ہے؟ دل سوچے قیمتی در ہن۔ ونڄ کے لہین، آ کے جھڑک ݙتی ہے۔ معصومہ مٹی تے ٻہہ ڳئی، رو رو کے آہدی ہے، میکوں کیوں مریندیں، کیوں جھڑکاں ݙیندیں، کیا تیݙی ظالم اولاد کوئی نہیں؟ میکوں ماتم کر کے، جی بابا، جی بابا، کیا تیݙی ظالم اولاد کوئی نہیں؟ کن زخمی کر کے ٻیا در لہیندیں، کن ماتم در لہیندیں، کیا اپݨیاں دھیاں تیکوں یاد کوئی نہیں؟ جی بھائی، جی بابا، جی بابا، نوکر ہاں، نوکر ہاں۔ اس کمینے ہتھ ودھایا ہے جو در لہاواں، 4 سال دی بتول پچھاں ہٹی ہے، پیو دے قاتل دے پاسے ویکھ کے آہدی ہے، در خود لہیسیں نہ لہا۔